شعیب کاشانی لچے مسافر زند گیا بے شہر گہ مسافر جواب لوٹی شہست نیستاں یار سے پٹروک تلان بوتا م بہشت جوان اوشتگین شموت کو مرگاں مسافرانی دیار سنٹیں کیا توارن کائنت وابانی مزروان دنت کائنت درداں توان بخشی مزند دل بند آسرو کے مدام جوران جار شنگی ممل گزاراں کائنت کپتا کائنت مرتا کجام ماتے جگر نہ ترکی م بے بلاہاں کجام گہاران سہر نڑکیت قرار وحدہ کجام اوستا ترہنت بانور شپار زلفان تاپ گورکنت کجام بانور رجنت ہنی مدست پاداں کجام کلماٹ دل نہ ستکا ممسک آتا رامبرانی کجام دستانگو گواپ رندانگو لان شہر مراد سرگوپ کئی صدائے توار برزیں مارش و پرشانی پترا روت مسافریں زند پیچ تاباں زمان اگانی رواج مٹھاں زمان اگانی طلب ماہاں زمان اگانی ودار دامن قرار ماتان اچھاد راہاں زمان اگانی حیال و سسا نبنت مانا گواد میا گیا بے شہر مسافرانہ جواب درکار عہد ذلہ مارش و پرشے گہیں وزیرہ نگاہ جمبر شلنت چما وارس کانی گنگری شگانی کجام زیارت رموشت ماتاں گتپلے کاڑاں کجام جاہین جاہ کول رہنند کجام بیرک ندنت گواہی کی ماتا ارسانگو ڈک بستا کجام پیرانی دیم اشتا تلائیں دشتارن کمبرانی کجام میائے دست ماسک ندنت شون مراد اکانی بلے مجزمام مراد دیہا گلو بہش دروش میں زمینہ بہار پاسانی تھاب کھایاں ایک کہتیں جو کال بو باساں زمان اگانی گبار و زنگن بہشتیانی سرانی ہونا پداب شودان جوڑانی جمبر پدائی زندے متا مٹاں وحد نازل بشانگاباں جڑک شمسکانی تاب محپر زرین بولان بو امبر گوپنت سرگوپ سرانی گواپاں او زہم و اسپر گنجت کو کاباں محل کے وشتاب یہ گلاباں کماریں ڈیہے تلائیں سالوں گو رنگ دستاں مزار پلانی چھنڈگاباں بہشت ماتانی دل پدابی مزید دل بند مل لگاباں مزید دل بند مل لگاباں